معت نريو حساب بركات حدش كيدان زبلي እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ نحنا كم نحدش كيدان آمنتي كم نحدش كيدان سبات زلنا كيدان كنفلتن كنردعنان يقبعناي إذا نجرزي كابنويح جزء قبل بيس لزخبده دقاقي من تمهاركو كم تباولس زولو نعاقاتكم نصنعاتكم نعايقن أسل كنن يلو مالتي እግዚአብሔር ይመስገን እዚህ በዚህ ነገር ሁላትና ማቲ ክንስረት ስለዝግባአና አብዝኾትኮ ቦታ ወይውን ዋላ በይና ያብዘለ ሁሉ ዋላ መስሕዋት ወን ማለቲ ነዚ ንሐድሽ ኪዳን ርዲት አጸቢቅና ክርዳአና ጽቡቅ ኮይኑ ይስማዓኒ ማቲ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ከምቲ ኩላትና እንፈልጦ حدش ኪዳን ካብታ ማቴዎስ ምዕራፍ 26 ፍቅዲ 26 ዘላ ካብ አያ እንታይ ትገብር ትጅምር ማለት እዩ ጎይታ ኢየሱስ ምስ ደቀ መዛሙርቱ ድራር ጎይታ ክገብር ከሎ ውሰዱ ስጋይ ብልዑ ምስ በሎም ነታ ወይኒ አልዒሉ ድማ ነታ ጽዋ አልዒሉ እዚኣ ድማ እንታይ ግበሩ ውሰዱ ስተዩ እዚ ምእንቲ ብዙሓት ዝፈስስ ዘሎ ንሕድገት ሓጢያት ዝፈስስ ዘሎ ንሓድሽ ኪዳን ደመይ እዩ ኢሉ ካብኣ ታና መስቀል ዝኸደላ ካውኢ እታ ሓድሽ ኪዳን ዝጅምር ማለት እዩ እግዚአብሔር ተመስገነ ይኹን ተሐድሽ ኪዳን ዝባሃል ደም ኢየሱስ ኣብ መስቀል ምስ ፈሰሰ ሽዑ እዩ ንዓይን ንዓኻትኩምን ጀሚሩ እግዚአብሔር ይመስገን እዚ ኪዳን እዚ ምንም እኳ ቅድሚ 2000 ዓመት እንተ ጀመረ ተሐድሽ ኪዳን ዝብል ማለት እዩ ግናኸ ቅድሚ ዘመናት ዘለዓለም ኣምላኽ ንዓና ንክብረትና ዘዳልዎ ምዃኑ ግን ክርዳአና ይግባእ ማለት እግዚአብሔር ይመስገን ካብ ዘፍጥረታት ሒስካ ማለት ክሳዕ ሓድሽ ኪዳን ዘሎ ብሙሉ እግዚአብሔር مسبات زقعزو زنبرة قعزو علامون مدبون نماني نكبرتنا زدالو اسكن نخبرتها زدالو ولو كبرنا عملها يقول نخبرتنا زدالو إني روماتي እግዚአብሔር ይመስገን ስለዚህ ተሐድሽ ኪዳን ሕመረቱ ተሐድሽ ኪዳን ሐሳባቱ እንተዳ ተረዲና ዘለና ኪዳን بقليلو كنبرلو نخئلينا كردعنا يخئليو نايت كيدان حيل دما أب هيوتنا انتهي قبر يخئل كسرح يخئل مالتي እግዚአብሔር ይመስገን ይሁን أب عبران شمونت تدعى عم بيبكم انت يبل سلازخ اننا نقفهم كمزي يبل انه مسبيت اسرائيلن مسبيت يهودان حدش كيدان زات ولن معلتات كمصاين يبل እግዚአብሔር مسمن مسبيت اسرائيلن مسبيت يهودان حدش كيدان زات ولن معلتات كمصاين ازي معاسي تزارو زلو እግዚአብሔር اب تنبيت ارمياس معرف 31 فقدي 31 ارمياس اب دقاسو خلو بحلمي እግዚአብሔር ተዛሪبو اب دقاسو خلو نزي كيدان زمسراي مملاس ناي دق اسرائيل مسراي املاحكم لسو مسراي تبارابركم دقاسي طعمني زبولو مالتي ناي عرفت كيدان كم زخونه ترديو ارمياس بت بولكو يلو افتح كونتكست انت تخاتاتيلنا كنرهبو نخئلينا مالتي سلازي مسبيت يهودان مسبيت اسرائيلن حدش كيدان زعات ولن معلتات كمصاين اتمساتاتهم زعاتو كيدان قند علامو حجي اتمساتاتهم زعاتو كيدان انت دا قصيلنا كمتا بيدوم حيزكا مدر غبسي كوصوم كلهو معالتي مس ابوتاتهم زعاتو كيدان ايكونن نساتهم بخيداني اي صنعنمو انون شلل بلكم يبل እግዚአብሔር دحرئتن معالتات تياتن مسبيت اسرائيل زاتو كيدان ازيو نحقاقاتي اب حسابهم كأتو اب لبهم ون كتصحفو ايه انا املاح كهونم ايه نساتهم دما حزب كهونوني ام يبل እግዚአብሔር عمصهم كمحر ايه امو نحاتياتهم دحرزي اي كذكرن ايه كابن اشتيهم كسحابيهم زفلطوني سلازخونو نفس وكف نود عدون نفس وكف نحاون نازغ فلطو إلو اي كمهرون ايو حدش كيدان بمبالو نتقدما يا ارغو اتزارغن زبلينغنا نطفات قربا ايو يبل مالتي እግዚአብሔር ተመስገነ ይሁን اب حدش كيدان عمصهم انتا يغبرني اي كذكرن ايه اب حدش كيدان مساتنا احواتي ملو محرتينا رخيبنا ጎይታ ኢየሱስ ام مسقل واغا كخفللنا كله مالتي انه حاتيات عالم زرح جنشل املاح كبال كله نا يسوس مسواتي ابر يبلون رخصت يبلون نقفتا يبلون
مغنياتو اتي ناي بولي كيدان زنبر مسواتي حدا انسسا ام مسواتي قريب كسوا انت دا خوينو بزلو اكالاتو تفتشو مالتي زخونه يكون نقع كركبو يبلون سلازي تنسسا بقع كوينو مس حلفه ايو اتكاهن ابت انسسا كارو زنبر سلازي بقع كوينو مس حلفه اتمسوعت نايت انسسا اتزسو زلو سب بقع كوينو اب قدم እግዚአብሔር قبول يخون مالتي እግዚአብሔር ተመስገን ይሁን نحنا دما نا يسوع كريستوس مسوعتي نعين نعخاتكم حنس ان حوارون انتي غيرناي فصيمناي فصومان غيرناي ماتيو حنس ان حوارون اب قدم ابو انتي غيرناي اصدقنا ايو سلازي ناي كيدانا مسرت مني كريستوس يسوع يو سمو نزل عالم يبارك مصحف قدسنا ناي كيدان مصحف نبعلوت مصحف قدس مالتي انت داريخمو بولي كيدان حدش كيدان إلو أب كلتن تاي كوينو له تما إلو علو أتي بولي كيدان زبلو أب بولي كيدان أب تزمنتي مس أبوتات زاتو زنبرة كيدان يززاربنا مهنياتو أما صحاب قدسنا شو حتى كيدانات علونا أنا زبط حقوم أنا زفلت قوم مالتي مس آدم كيدان أتي إخزيابير مس نوح كيدان أتي مس إبراهيم كيدان أتي مس موسى كيدان أتي مس داوود كيدان أتي حدش كيدان كومون زل عالماوي كيدان مالتي سلازي كله علامة نايت كيدان እግዚአብሔር مسبات حبرت كجبر እግዚአብሔር نسبات زحاسبو مدبن علامة صبوق كم زخونة متان كرئنا سلازدلية إيو كاب كيدان ناب كيدان እግዚአብሔር سبات كقياير سلازدلية أيكونن مس آدم زنبرو كيدان مس نوح زجمر نو تزنبر كيدان extend يقبرونير يسفحونيرو يمتص نيرو مالتي تتصلالوت እንዳቀረበ አብ ሐድሽ ኪዳን ይመጽ ኔሮ ማቲ እግዚአብሔር ተመስገነ ይሁን ስለዚህ ንሐድሽ ኪዳን ፍሊ ዘብሎ ነገር እንታዩ እንተዳኢልና ምልአት ናይቲ ዘሐለፈ ኪዳናት ምልአት አሜን ምክንያቱ እግዚአብሔር ካብ ኪዳን ናብ ኪዳን ክሰግር ከሎ ንሓደ ኪዳን ደምሲሱ ኖ እዚ ኪዳን እዚ በቃ ወዲኢ አኺልጎዩ ኖ حدش كيدان كجمري إلو أيكونن እግዚአብሔር جمر انتايدا نتزنبر كيدان مغنياتو مس آدم زنبر كيدان نا آدم سوهاب تسفاتات نوح تواهبي نوح سوهاب تسفاتات نا أبراهام أب كل كيدانات جن توساخي اندار أناينا نخيت مالتي سلازي حدش كيدان فلي زبلو كيدان مالتي انتايو نعانا ملآتن فتصامين سلازخونه إيو نزي ني حدش كيدان ملآت زهابو حدش كيدان ملأت كركب زخالة دما قويتا يسوس زسرحو سرح ملوكوتاوي سرح ناي مسكال يو سمنزل عالم سبارة خيقون هزي እግዚአብሔር مسامات نخط عرق عودو زغبرو ناي عرق سرح نحدش كيدان ملأت يهبو سم እግዚአብሔር يمسكن أب حدش كيدان اتزعابي برختنا بروخات حواتي تزعابي برختنا يسوس كريستوس آمين أملاخ نعلم مسروسو كعرق أخلو أمن نبره أب ودو نبره أب يسوس نبره نعين نعاقتكم من عالم الوزلو in fact عالم سباتيوم أملاخ نسبات مسجزاء رسو كعرق أم كلوسي أمن نبره أب كريستوس نبره أمو بدلو من تاي قبر اللهم أي حزل اللهم سلازي يسوس كنبل كلنا محرتناي يسوس كنبل كلنا فوسناي يسوس كنبل كلنا تسقاناي حواتي جمارن دمدامن امنتنا مني يسوس سلازي أتي تزعبي برختنا عن بقر مالتيو يسوس كريستوس إيو أب غلاطيا سلسته 10 سنتايبل نحنا نتي تسفى منفس بأمنت نقبلو اتبرخت أبراهامون بيسوس كريستوس نهزاب من تكخونسي أب عنصيتي زسقال زبل رغومي تتصحيفو الله أمو كريستوس منتانا مرغم كوينو كم مرغم حقي تشايتنا ريهم نكريستوس انتاي لغلي صوبزي برخت ابراهام امين اتينا نا ابراهام برخت بكريستوس يسوس ناحزاب متان كون احزابنا نحنا انا نسخاتكم احزاب قبلنا خلو اب قصر املاح اب حساب املاح زي نبرو مالتي كابتا كيدان تسفا رحقات تسفا زي نبروم كابتا كيدان اسرائيل رحقات مس اسرائيل حبرت زي نبرنا اغايش مصاعتنياتات ابز عالم زي بزي تسفا زنبرنا سباتينا كريستوس يسوس مس مصغن نتي كلكال قصرنا انتاي غيرو افريسو كلكال قصرنا افريسو قبل كله
ክልተ ኸልካሊ ቀጽሪ ጎይታ ኣፍሪስልና ሓደ እቲ ናብ ኣምላኽ ዘእትወና ዝነበረ ቀጽሪ ናብ ኣምላኽ ነቐርበሉ ዝነበርና ቀጽሪ ንዑ እንታይ ገይርዎ ኣፍሪስዎ ኢየሱስ ጎይታ ካልኣይ ድማ ኣይሁዳውያን በኣምላኽ እንታይ እዮም ኣዝዮም ምኩሓት እዮም በኣምላኽ ምክንያቱ እቲ ተስፋ ንዓታቶም እዩ ተዋሂቡ ኣቦታት ካባታቶም እዮም ቃል እግዚኣብሔር ንዖም እዩ ተዋሂቡ ምንም ዋላ ዘይእሙናት ኮይኖም እኳ እንተ ተረኽቡ ግን ኣብ ልዕሊ ኣሕዛብ ኣዝዩ እንታይ ነይርዎም ንዕቀት ነይርዎም እዩ ሓንሳብ ኣለና ምሽ ስለዚ ማለት እዩ ኢየሱስ ከልካሊ ቀጽርና ኣፍሪስዎ ክንብል ከለና ብወገን ኣምላኽ ኣፍሪስዎ ብወገን ኣይሁድ ድማ ኣፍሪስዎ ስለዚ ንኹላትና ብሓደ መእተዊ ናብ ኣቦ ኣለና ኢየሱስ ጎይታ እዩ ልክዕ ከምቲ ኣይሁዳውያን ኣብ ቅድሚ እግዚኣብሔር ቅቡላት ዝኾኑ ቅቡላት ዝነበሩ ንሕና ኸ ኣሕዛብ ድማ ብክርስቶስ ኢየሱስ ቅቡላት ኢና ልክዕ ከምቲ ኣይሁዳውያን ወይ ድማ እስራኤላውያን በረኸት ኣብርሃም ኣብ ልዕሊኦም ዝሰርሕ እቲ ናይ ኣብርሃም በረኸት ድማ ኣባና ብክርስቶስ ኢየሱስ ይሰርሕ እዩ ኣሜን ዓብይ ክገብረካ ንበረኸት ክገብረካ ዝብል ኢየሱስ ጎይታ ንበረኸት ንኸውን ዘለና የስ ኣሜን ድሕዋተይ የስ ደጌታ ጸላእትካ ከውርሰካ ደጌታ ጸላእትና እንዳወርስና ንኸይድ ኣለና ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ካብ ሕቆኻ ዝወፀ ደጌታ ጸላእት ክወርስ እዩ ተባሂሉ ብክርስቶስ ኢየሱስ ማለት እዩ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ጸላይ ኣይስዕረካን እዩ ጸላይ ኣይስዕረክን እዩ ዋይ እቲ ሓያል ዝኾነ ክርስቶስ ምሳኻ ስለ ዘሎ ማለት እዩ ስለዚ ንዓናት ዝዓበየ በረኸትና ኣብ ሓድሽ ኪዳን ኢየሱስ እዩ ስም ኣምላኽ ይባረኽ ኩሉ ግዜ ብክርስቶስ ኢየሱስ ዝኾነልና ክንፈልጦ ይግባአና ኣሕዋተይ ኣማኒ ወይ ድማ ሰዓቢ ክርስቶስ እቲ ብክርስቶስ ዝኾነልና ነገር ክንፈልጦ ይግባአና ንኣብነት ገዛ ክራይ ተኻሪና ኣለና ኩላትና ማለት እዩ ኣብቲ ገዛ ክራይሲ እንታይ ከነማልእ ከም ዘለና እንታይ ኮይኑሎ ተጻሒፉሎ እንተዳ እንታይ ከነማልእ ከም ዘለና እንታይ ድማ ከም ዝግባአና ኣብኡ ተጻሒፉ ዘሎ እንተዳ ዘይንፈልጦ ኮይና እቲ ገዛ ገዛና ኣይኮነን ዋላ ኣብኡ እንዳነበርና እውን ትሕግታታይ ንገብሮና ማለት እዩ ኣይንፈልጦን ኢና ማለት እዩ እዚ ከም ሰዓብቲ ክርስቶስ እቲ ብክርስቶስ ተዋሃበና ኪዳን ክንፈልጦ ክንርድኦ እግዚኣብሔር ይደልየና ድንዛዘ ካብ ህይወትና ይርሓቕ ዘይምስትውዓል ካብ ህይወትና ይርሓቕ ሓደ ካብቲ ሰይጣን ዝጥቀመሉ ንሕና ኣመንቲ ነቲ ናይ እግዚኣብሔር ዝኾነ ነገር ከይንፈልጦ ምድንዛዝን ምብዕዛዝን ይሕዋተይ ሓድሽ ኪዳን እንተዳ ተረዲእካ ግን ዓመፆም ኣይክዝክረሎምኒ ሓጢኣቶም ኣይክፅብፅብኒ ኣብ ሓድሽ ኪዳን ፀብፃብ ሓጢኣት የለን ኣብ ሓድሽ ኪዳን ሓጢኣት ምቁፅፃር የለን ኣነ ላይሰንስ ኣይኮንኩን ዝህብ እንታይ ዳ ግና መጽሓፍ ቅዱስ ከምኡ ስለ ዝብል ዳዊት ኣብ መዝሙር 32 ፍቕዲ 1 እንታይ ኢሉ ኣሎ እግዚኣብሔር ሓጢኣቱ ዘይፅብፅበሉ በደሉ ድማ ዘይቆፅረሉ ሰብሲ ብፁዕ ኣብ ብሉይ ኪዳን ሞኽድ ኣብ ሓድሽ ኪዳን ሓጢኣት ዓለም ከርሕቕ ዝተገልጸ ገንሸል ኣምላኽ ወዲ ኣምላኽ ብመንፈሱ ኣባይን ኣባኻትኩምን ሓዲሩ እንከሎ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሓጢኣትና ተሓዲግልና እዩ ኣቱም ደቀየ ስለ ስሙ ሓጢኣትኩም እንታይ ገይሩልኩም እዩ ተሓዲግልኩም እዩ ስለ ስሙ ሓጢኣትና ተሓዲግልና እዩ እዚ እቲ ዝዓበየ በረኸትና ይሕዋት ሓጢኣት እቲ ዝዓበየ ኣብ ቅድሚ ኣምላኽ ከይንቐርብ ዝኽልክለና ብርቱዕ ሓይሊ እዩ ዝገርም ነገር ብርቱዕ ሓይሊ እዩ ስለዚ ሓጢኣትካ ተሓዲግልካ ክንበሃል ከለና ቀሊል ነገር ጌርና ከይንሓስቦ ሓጢኣትና ከም ዝተሓድገልና ክንሓስብ ከለና እቲ ሰማይን ምድርን ዝፈጠረ ኣምላኽ ኣብ ቅድሚኡ ንኽንቀርብ ብቕዓት ረኺብና ከም ዘለና ክንሓስብ እግዚኣብሔር ይደልየና ማለት እዩ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ኩሉ ግዜ ብክርስቶስ መን ኣነ እንታይ ተገይርለይ ዝተገብረለይ ነገር ከምኡ ክንዝምር ፀኒሕና ዝተገብረልና ነገር ኩሉ ግዜ ክንፈልጦ ኣሕዋተይ ዝተገብረልና ነገር ክንፅብፅቦ ሰይጣን ዕላሙ ወይ መደቡ እንታይ እዩ እዚ እኮ ይተገብረልካን እዚ እኮ ምድራዊ ዘርእየካ ንሱ ሓላፊ ዝኾነ ነገር እዩ ዘርእየካ ንሱ ግን እቲ ብክርስቶስ ኢየሱስ ዝኾነልና ዘለኣለማዊ መደብን ሓሳብን ኩሉ ግዜ ክንፈልጦ እዩ ፍቓድ ኣምላኽ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ስለምንታይ ኣነ ንስኻትኩም ቃሉ ዝብለና ኢና ኣነ ንስኻትኩም ሰብ ዝብለና ኣይኮናን ኣነ ንስኻትኩም ሰይጣን ዝብለና ኣይኮናን ኣነ ንስኻትኩም ዓለም ትብለና ኣይኮነትን ቃሉ ከም ዝብለና ኢና ክብርና ኣምላኽ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚ ውሉድ ኣምላኽ ምዃን ኣሕዋተይ ቤት መቕደስ ህያው ኣምላኽ
مخان أبيمان أملاخ مقماتنا برهان أون كم زجبرنا أقل تحدش كدان منقسن كهناتن حري ولدن كم زجبرنا إذا كله نات ناي بروحاتي حواتي ولد أملاخ كوينه كتب الكلخة واو أتكات حديك الكاي إزاي حدا كابت حد نحدش كداني نتوم استقبل وزبل بسمون إذا أمنو جنا ولد أملاخ كونس مسل هيبهم رايت هيب كمالتي مسل هيبنا كبرنا أملاخ يكون بيت مقدس يا أملاخ إيه كتب الكلخة أملاخ بمنفسه أبا خان تاي كوين الله حديرو الله بزي بحكي بلن تاي قبو مغنياتو أملاخ لعلم عنم أبز جزيزي نعين نعاخاتكم من يقرب آمين أملاخ قرباي أملاخ نعان تاي قرباي سلام تاي أبانا حديرو سلازلو بيت مقدسو سلازغنا أبيمان أملاخ تاي كوين لنا تقمتنا لنا مسكرسس أبيمان أملاخ تاي كوين لنا يبلنا نيجزابير كان تقمتنا لنا أدراش خبز مدرت راح يكونن أدراش خاونا بسمايو سمك زيابير يبالغ برهان شاون غيرنا برهان عالميكم شاو مدريكم يلنا له برهان عالميخا شاو مدريخا مدرنا عخاي تصبلو مدرنا عخا تصبلا كبابي خان عخاي تصبلا كبابي خان عخاي تصبلو هاجرنا عخا تصبلا يسوع كريستوس غويتايو نزوم أبزد اللخم ترح زيكمكم إذن نتوم بمسمر تكاتاتلون هاجرنا عخا تصبلا شاو مدرخان كاخت قلت برهان عالم كون كاخت قلت ناي ولدو ناي جنريشن برهان كون كاخت قلت እግዚአብሔር ጽበይክ አሎ ነዚ ሁሉ ግን አትብ ክርስቶስ ኢየሱስ ተገብረ ሐድሽ ኪዳን ንዑ ምስተአምን አሚን ካድማ ከም ናይ ግል መድኃኒ ከም ዝተቀበል ኣብዚ ኪዳን ዘአቲ ካለኻ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ናብዚ ኪዳን እዚ ንኽነአቱ ሰብ ፍቃድ ይሃበናን አሜን እግዚአብሔር ይጀምርዎ ናይ ኪዳን ጀማሪ መኒ እግዚአብሔር ክብርና አምላኽ ይሁን ናብዚ ኪዳን እዚ ክንማላለስ በዚ ኪዳን እዚ ክንአቱ በሽተት ይጉን ዘሃበና ፍቃድ ዘሃበና መኒ እግዚአብሔር ስሙ ይባረክ أقل تحدش كده عندما جبرنا يبلنا يسوع قويتاي أقل تحدش كده عن جبرنا كلنا كله بناتنا كلت هيكونن بمنفس قدوسي بتصدق أملاخي مغنياتو توم ناي حدش ناي بولي كده أقل تنتداريهم كل جزية ماتيو أب بيت مقدس كاتو كله أنت عينت كده تخدن لهم كاب أنت أتي زت جبرك كده حزام كاتو لهم سلام انتاي بنت أتي استجبرك كده أيرهت أنيو منفيت علوه سلازي كقلقلون كسعرون كلو مالتي بقليل أيره تصنيم رهاس ضمن رخصتي أبقد مكزيابير يسوع قويتاي سلازي نخيره تصون تاي قبر لهم لحد أنت أتي اعتقادكم أتو إلوام أنت أتي أجا يتزارب آمين أقل تحدش كده قبلنا خلو بمنفس قدسن بس أجا أملاخن نأملاخ كنا قلقل بقعات كوينا ما أتي كزيابير سمس جنيهم هل منقسن كهناتن جبرنا يبلنا منقسن كهناتن منقسي كينقس مالتيو كجزء أبز مدري كنجزء قدامي بيتروس كل تتشعت لكم قدامي بيتروس كل تتشعت عسرتن كمون رأي يوحنس معرف حموشته فقدي عسرته علىكم مالتيو منقسن كهناتن جبرنا زبل kings and priests you know هذا office راح يكون نزلنا أبولي كيدان كل جزيم تي أبولي كيدان زجبر زنبرة بتعمي أنت تردينا أب حدش كيدان زلوا نجر نخنرده عزيك قليلي أبولي كيدان نقص أنت دعوينه سرحوا ناينكس الناس راح تحسره كابتا أوفيس كابتا استوحبته أقولت أنت دعوتي مقطعات وصحنا بنت عزيا نقصيو أبيت مقدس كعتن مساعتوجن إخزيابير نتاي غير وماتي بلمت وقعي بلنا سلامتاي أبيت مقدس آتيها معتان نايمن سراحي ناي كانت سراحي أب حدش كده مسمت أنا جن منقستن كاناتن جبرنا يبلنا kings and priests كل التوفيس وانا علامة أبز مدري مهلاونا دما قدم باستر مخانكا قدم هواريا مخانكا قدم نبي مخانكا قدم وانجيلاو مخانكا قدم ممهر مخانكا منقستن كاناتن كتكوني خاتت أويعها إذا دما تزعبي برختنا نحدش كداني حواتي يسوع كريستوس قويتاي نزل نجار زدلمونا يلن باستر جبرني هواريا جبرني وانجيلاو جبرني بزت أجهز جلتني قدمي يجن منقستن كاناتن جبرنا آمين أملاح خاب سماي بكريستوس يسوع ودو أبز مدرزي منقستن كاناتن غيرنا إذا كان منا يو إذا كان منا يا حواتي يسوع قويتاي باستر مالتكو قاسط رحمالتي جن كاهن انت يتجبر سلا خلتها نجاري سلا أملاخن سلا هزبن عبتنقع زقوم مالتي أمونغو أملاخن أمونغو سبن كاهن زبلس سلا سب
بناي أملاخ نجر سلسبي انتاي زقبر زشيم يبلنا نايكزي أبيرك كهنتنا حواتي بناي كريستوس إيسوس دم بناي كريستوس إيسوس مسوعتي بقعت رخيبو عبز مدرزي كهنات كنكون تتصوعنا علنا نأملاخ مسوعتي كنقرب سلسبات كنمالد يسوس كريستوس قويتاي كالي حري ولدو من النتنا نقول لك زي بليز نرد أيو حري ولدو مالت كولدو زتواصع زتحاري ولدو يسوس قويتاي نابنت اب حنت هاجر انت داريهما بزحات كانت تطلعوا اخو عسد صاتا مش حجي بقى سقيلو حنت غانتا اب زوريك تاكيبا سلا صنحت دو عليلهم يوسدوهم ايوسدوان كاب حنت كاب غانتا زوريك حدا كاب غانتا اراو حدا كاب غانتا لوزرن بقى توم بلوصات زبحالو مالتي حاريوم يوم نهاجراوت غانتا زدالوومن زمدبوومن ابناي እግዚአብሔር ነገር ድማ حري ولدو خبلنا خلو نتي عالم زنعقتو نتي عالم زرسعتو نتي عالم دخوم زبلتو أملاخ دما نعيش نزع عالم زي أمتان كحفر ها أنا نسخاتكم من نعنا نزوم عشنتني عالم زخونا منم كاب هيوتنا مالتيو زخونا نجر زي بلنا سبات العلو حري ولدو غيرنا إكليشا غيرنا እግዚአብሔር ተመስገነ ይሁን إكليشا مالت كاب استفلالي عاديتات نግዚአብሔር كخون زتواص حزبي ماتي مصوي نايتا محبري كنت ليه كليشا مالت مصوي نايتا محبري ስለዚህ እግዚአብሔር ድማ حري ولدو ገበረና ስለዚህ حدش كيدان ምስጢሩ እንታዩ እንተዳ ተረዲና ኣብዚ ምድሪ ክንማላለስ ከለና ኩሉ ግዜ በዓወቲና ንማላለስ ስም እግዚአብሔር ካብ ዘለዓለም ብሩህ ይሁን ስለዚህ حدش كيدان ني حدش كيدان حيلي نعي دس زبلني ماتيو وشتاوي مننت ناي ودسب كلوت زغل حيلي الله امين مغنياتو انت داريهمو اب حقنا ابنت ابناي موسى كيدان انت داريهمو እግዚአብሔር نتوم حزبي ام معراف 10 زصات نتوم حزبي حق مسحبهم 10 تእዛዛት مسحبهم موسى اب تخرن 4 معانتن 4 ليتن مسجبره شعون شيم كابت حق زنبيلهم صنيحهم مالتي نموسى كمان ابي انكفاتي كيد توم حزب خانتاي كويرو مالو تبالاشي مالو غزاروسم تبالاشا ورد كيد كار ايوم كله كله حسبوا حجز دمصو سميعهم انقدقيتهم حسبوا تكريهم اب كرنسينا زي تعدنا ملغتات ريوم اندان قطقطو نموسي نو دحر حجي نسخا تزاربنا اذا املاخ زي اي زاربنا السخا كن كنغبرو زغبانا تزاربنا نحنا كنغبرينا اليوم كن تلويطهم ده اي تلوطو ني حدش كيدان حيد كن مالتي نتي نايسب مننت اوش زلو نايسب مننت كلوت زغل حيلي الله اسم املاك يبارك انت يغبر مسلكم سراق زنبره لغاس يغبر امين سراق زنبره سي لغاس يغبر حساو زنبره حقኛ يغبر تصراف زنبره مراقي براقي يغبر سغاو زنبره اكابي يغبر እግዚአብሔር ተመስገነ ይሁን كنايز ابنتنا مني ጳውሎስ ሁላትና ንፈልጠና ደብዳቤታቱ እንታይ ይብል ኩሉ ግዜ ኣነ ሰጓግ ማሕበር ነበርኩ ዳሕር ግን እንታይ ክብል ከሎ ንሪኦ ንኩሎም አሕዛብ ከይዱ ወንጌል ሰቢኹ ኣብ ማሕበር ክተኽሎም ከሎ ንሪኦ ሃሌሉያ ንሰባት ካብ ጸልማት ኣውፂኡ ናብ ክርስቶስ ከምጾም ከሎ ንሪኦ ኣብ ኤፌሶን ምዕራፍ 4 ተዳሪኹም ድማ እቲ ዝሰርቕ ዝነበረሲ ሕጂ በእዳዊ ይስራሕሞ እንታይ ይግበር የማቕል ሪኹም ናይ ሓድሽ ኪዳን ሓይሊ እዚዩ نحنا نجزار سنا أبز زلنا سبات كم عينة يوت نيرنا قد من أب كرسس من صانا جزار سنا نفلتينا حدا أوان أب رومي معرف شديشان تايبن بزلومي التحفر له زلهم نجر أنت زي كوينسي قدمسي أنت هيتم كحتني ركو إلنا الله حجي بتي أب عالم زنبرة هيوت كن مكة حنقدينا حدا أوان كتعلل لي كمان زحفرك نزسي أنت هيك علل لي ግን ምናልባት ከማኸ ዓይነት ሰብ ተዳ ዝነበረ ከማኸ ዓይነት ሰብ ከም ትስኻ ዝነበርካዮ ዓይነት ሰብ ተዳ ረኺብካ ግን ኣነ እኮ ከምዛ ስኻ ዘለኻያ ከም ኣያ ነይረ
أملاك أحجي لو ويتني كتبلون نمسكرنات كتقملو تغيرها جن وصيخا أبزخونه بوتا با أنا كو خمسين يرى أنا كو إلكا نعفرو دينا أي نعفرونينا واي حدش كدان لويتنا منفس قدس لويتنا كريستوس إيسوس لويتنا حواتي باربان زنبره برناباس يقبلك باربان بمبعد كتما كوني باربان أو حدا كتما الله مالت اتا كتما تبعيد الله اتا كتما تناويت الله اتا كتما فريح الله جن انت يقبلك برناباس يقبلك ود مصنع يقبلك مدحاني يقبلك أكابي يقبلك ترنافي يقبلك لقاس يقبلك سم أملاخنا يبارك سلازي زلنا يا كيدان حواتي وشتاوي مننتنا زلوت حيلي اللو نحنا كمزي أيكونا نيرنا أنا نسخاتكم من كمزي أيكونا نيرنا يسوع كريستوس قويتاي أب عبراويان عسرته كاب عسر شعات كساب عسران كلتن سلازي أحواتي ابن شم يسوع سلازي أحواتي بيت مجارجة مالت بسقاو زقدسلنا حدشن هياون مجدي بدم يسوع نام مقدس نمتاو تبعات كابزه اللونا أبيت أملاخون عابي كهن كابزه اللون الناس يلو يزارب ريهم حدشن هياون منجدي قويتان تايجير لنا يبلنا له كفيتلنا مجدي أبهي ودك سبات أزيو أقداسي مجدي أبهي ودنا أزيو أقداسي نابتك تبصحت دل علامة نابتك تقدوت دل بوتا قنوع من قدي انت دا زي حاسكا نابتك تدل يزلها بوتا كتبتصح هاي تخيلني مصحف قدس كزارب كله انتايلو نما قدي هيوت تحبرني نما قدي هيوت انتاي تقبرني تحبرني أبقد مقص كاني حقوت صقاب أب يماناي كاون نزل علم بتصنا قالو مقدي هيوت انت دا زي حاسكا طفقاتكا نتصوريو كلته من قدي اللوا إلو مصحف قدس تزاري بلو حانتي قفاحة حانتي دمات أبابيا بتا قفاح بزحاتي مالالسو بتا أباب جن أزيوم حدت يوم إلو الله من قنوع من قدنا نابزغن متسكلنا قنوع من قد انت زين حز أبزم بتصحناتنا بتصحين غنينا حدش كيدان نتصور زخونه من قدي خفيتلنا حدش أبلع لي دما هياو زخونه من قدي هيوت زلوا من قدي يسوس أنا نسخاتكم من متان كينت أفسي نابز مدر زمته ما قدن حقن هيوتن كويني آمين كلاتهم ننا من قدهم زنبلو زبل مصحف قدس إسياس 53 إسياس 53 شديشة كلاتهم ننا من قدهم انتهي قبرو زنبلو سلازي كابتي من قدنا زنبيلنا زنبرنا مالتي قويتا يسوس تايجيرنا ما قدن حقن هيوتن أنا بزي بأي ناب أبو كأتو زخل ويدمخ زخل يلبون إلو تزاري بنا يسوس قويتاي إذا زلنا يا من قدي حداشا إذا زلنا يا من قدي هياويا آمين بقى أسيبلنا إكزامير قال نفاري أحلفن أراويت أحلفن إذا زلنا يا من قدي نفارن أراويتن كحلفة أي كيلنيو بقى كمال على سايكلنيو صبابيا هيوت جن اللوا صبابيا هيوت جن اللوا እግዚአብሔር ይመስገን ይሁን መወዳእታ አና ይዘለ ዓለም ህይወቲ መወዳእታ አና ይዘለ ዓለም ዓወቲ ብሩኻቲ ሕዋተይ አምላኽና ንዘለ ዓለም ይመስገን አብ መወዳእታ ሰላም አለካ አብ መወዳእታ ሓጎስ አለካ አብ መወዳእታ ክብር ለካ ምክንያቱ መጽሐፍ ቅዱስ ክዛረብ ኮሎ እንታይ ይብል ንብዙሓት ውሉድ ናብ ክብሪ እንዳእተዎም ይብለና ዕብራውያን 2:10 ንብዙሓት ውሉድ ናብ ክብሪ እናእተዎም ነቲ ምድሓኖም ብስቅያት ክፍጽም ተገቦ أنا نسخاتكمن ناب كبري متان كنعتو قويتا يسوس أب كنداين أب كنداخمن كوينو مدحنا بسكيات فتسيموه هاليلويا نحنا بز حدشن هياون زخونه من قدي تمالالسنا ناب عوتن ناب حقوسن منتي كنبتصح قويتا يسوس سكياتنا وديوه مدحنا بسكياتو فتسيموه كبرنا أملاخكم نزسكم زلخم من قدي نزا أنا نسخاتكم من زلنا من قدي بزحات انتاي جيروميم مرميروميم بزحات انتاي جيروميم دليوميم قويتا كزارب كل انتايلو يعنتوهم زريعين إذانكم دمات سمعين مو بوصانيهم نزا نسخاتكم تريوا زلخم
ብዙሓት ክሪእዎ ተመነይሞ ከም ዘይረኽብዎ ግን እብለኩም ኣለኹ። ኣሕዋተይ እቶም ናይ ብሉይ ኪዳን ኣቦታት ከመይ ዓይነት ትፅቢት ነይርዎም ኢልኩም ተሓስቡ? ክርስቶስ ንክግለጽ ኣብ ዘመኖም ኣሕዋተይ ዓለም ንዓታቶም ዘይትበቅዕ ኮይና ኣብ ጎዛን ዲኖ ኣባጊዕ ዲኖ ኣጣልን ተኸዲኖም ኣብ ፈቆዶ ብዓድታት ክነብሩ ብመጋዝ ክምገዙ ነዚ ኣነ ንስኻትኩምን ዘለናዮ ክብሪ ነዚ ኣነ ንስኻትኩምን ተኸቢብናዮ ዘለና ደበና ምስክር ንዕኡ መታን ክርዩ ለይትን መዓልትን እንዳመርመርዎ ይጽበዩ ነይሮም። ኣነ ንስኻትኩምን ግን ኣብዚ ደበና ምስክር ኣለና። መንፈስ ቅዱስ ኣሎ ምሳና። ኣሕዋተይ በዓል ኢሳያስ ንሱ ምስ መጸስ ካብ ላዕሊ መንፈስ ክከዓወና እዩ። ንዓና ግን ተውካዒና ኣሕዋተይ ሕጂ መንፈስ ቅዱስ ክከዓወካ ይኮንካን ትጽበእ መንፈስ ቅዱስ ተውካዒ እዩ። መንፈስ ቅዱስ ኣብ ምድሪ ወሪዱ እዩ። ሕጂ ወርሺፕ ኢኻ ትገብሮ ንክርስቶስ ወርሺፕ ኢኻ ትገብሮ ንመንፈስ ቅዱስ ወርሺፕ ኢኻ ትገብሮ። ኢየሱስ ጎይታ እዩ። ሃሌሉያ። ስለዚ ነቲ ብዙሓት ዝመርመርዎን ዝደለይዎን ኣነ ንስኻትኩምን ረኺብና ኣለና። ሃሌሉያ። ዝገርም ነገር ሓድሽን ህያውን መንገዲ ጥራሕ ዘይኮነ ከፊትልና ካልኣይ ናብ መቕደስ እውን ኣእቲና እዩ። ናብ መቕደሱ ክብርና ኣምላኽ ይኹን። ናብ መቕደሱ ክንብል ከለና ናብ ህላውነቱ ኣቲና ኣለና ማለት እዩ። እሱ ባዕሉ ኣባና ኣቲሎ ህላውነቱ ምሳና ኣሎ። ህላውነቱ ኩሉ ግዜ ኣሎ ህላውነቱ ኩሉ ግዜ ኣሎ ምሳይ ኣሎ ምሳኻ ኣሎ ምሳይ ኣሎ። ስለዚ ጎይታ ኢየሱስ ናብ መቕደሱ የእቲና ክንብል ከለና ናብ ህላውነቱ የእቲና ኣሎ። ኣብ ብሉይ ኪዳን ኩሉ ግዜ ኣነ ኣዋዳዲረ እየ ዝሪኦ። ምክንያቱ ሓድሽ ኪዳን ሓደ እዋን ይኸብደካ እዩ ንኽትርድኦ ማለት እዩ። እቲ ኣብ ብሉይ ኪዳን ዘሎ ግን ስጋዊ ንጥፈታት ስለ ዝኾነ ብቐሊሉ ኣንቢብካስ እንታይ ገብሩ ከም ዘለዉ ክትርድኦ ቀሊል እዩ። ኣብ ብሉይ ኪዳን እቶም ካህናት ወይ ድማ እቶም እስራኤላውያን ናብ መቕደስ ክኣትዉ እንተደኣ ኮይኖም ብዙሕ ፕሮሰስ ሓሊፎም እዮም ናብ መቕደስ ዝበፅሑ ማለት እዩ። ንኣብነት እቲ ካህን እንተዳሪኢኹሞ ማለት እዩ በቃ ስለ ገዛእ ርእሱ መስዋዕቲ ከቕርብ ኣለዎ፣ ስለ እስራኤል መስዋዕቲ ከቕርብ ኣለዎ። ኤቭሪቲንግ ኣብ ሕጊ ተጻሒፉ ዘሎ ኩሉ ነገር ኣብ ሕጊ ተጻሒፉ ዘሎ ሓደ ብሓደ ክገብሮ ክኽእል ኣለዎ። ሓደ ብሓደ እንተደኣ ዘይገበሮ ሕሰብዎ ኣብ ዓመት ሓደ ግዜ እዮም ዝዕረቑ ደቂ እስራኤል። ሓደ ብሓደ እንተደኣ ዘይገበሮ እስራኤል ዓመት ሙሉእ ሓጢኣት ተሰኪማ መፅያ ኣላ። ኣብዚኣ መዓልቲ እዚኣ ገለ ነገር ኣጋጢሙ ዕርቂ እንተደኣ ዘይኮነ ካልኣይ ዓመት ኣብዚ ማዕረ ክንደይ ብስቁልናን ውርደትን ከም ዘጋጥሞም ንምርድኡ ቀሊል እዩ። ወይ ድማ መጽሓፍ ቅዱስ እውን ተዛሪብና ኣሎ ማለት እዩ። ኣሮን ሓደ ግዜ ትዝክሩ እንተደኣ ኮንኩም ኣብ ዘጸአት ኣብ ዘሌዋውያን ማለት እዩ ክልተዮም ደቁ ምስ ሞቱ ዘሌዋውያን 10 ኣለኩም እቲ ሓሳብ ክልቲኦም ደቁ ምስ ሞቱ ካብ መቕደስ ከይትወፁ ከይትሓዝኑ ከይትሞቱ ኢሉ ድሕሪ ዘሎ ሓሳብ እንተዳሪኢናዮ መስዋዕቲ ከቕርብ ከሎ ኣሮን እቲ ዲበላ ኣብ ሓዊ ኮምፕሊት እንታይ ኮይኑ ሓሪሩ ሙሴ ድማ እንታይ ገበረ ተናደደ ይብለና። ስለዚ ንኣሮን ንምንታይ ከምዚ ጌርኩም ንምንታይ ኣብ መቕደስ ኮንኩም ዘይበላዕኹም እቲ መስዋዕቲ ምስ በሎ ንምንታይ ክሳዕ ድሓር ተጸቢኹሞ ምስ በሎ ጎይታይ ካብዚ መስዋዕቲ ሓጢኣት እንተዝበልዕ ስበደል ዘይምኾነኒ ምስ በሎ ሙሴ ዝሒሉ ዝብለና። ሕጂ እቲ ስጋ ኸማ ንባዕሉ ኣብ ሓዊ ክቐልውዎ ከለዉ ስርዓት ኣለዎ። ስቕኢሎም ኣብ ሓዊ ድርቢ ኣይኮነን ዘብልዎ እንዳተናዘዙ ከምዚ ጌርና ኢና ምክንያቱ ኢብን ነቲ በጊዕ ወይ ነቲ ዲበላ ክሓርድዎ ከለዉ በብናቱ ክሓርድዎን ክፈልይዎን ክኽእሉ ኩሊት በይኑ ክወፅእ ኣለዎ፣ ከብዲ በይኑ መዓናጡ በይኑ ኤቭሪቲንግ ሰለፍ በይኑ ነናቱ በይኑ በበይኑ ክወፅእ ክኽእል ኣለዎ። እዚ ኩሉ ፕሮሰስ እዚ ንዓና መታን ከይከብደና ግን ጎይታ ኢየሱስ ብቑዕ ገንሸል ኮይኑ መፅኡ ሃሌሉያ መስዋዕትና ፈጺሙ ናብ መቕደስ የእቲና ናብ መቕደሱ ኣቲኻ ኢኻ ናብ ህላውነቱ ኣቲኻ ኢኻ። ህላውነቱ ኩሉ ግዜ ምሳኻ ኣሎ ርሑቕ ኣይኮነን። ኣንታ ካብ ሰባይ ትድለዮ
ህላውነቱ ካብ ሰባይ ትድለዮ ህላውነቱ ምሳኻሎ ህላውነቱ ንዓኻ ይቐርብ እቲ ሓድሽ ኪዳን ትርጉሙ ህላውነት ኣምላኽ ምስ ሰብ ምንባር ማለት እዩ እቲ ህፃን ምስ ተወልደ ሽሙ እንታይ ኢሎሞ ኣማኑኤል ኣምላኽ ምሳና ኣምላኽ ኣብ ማእከልና ኣምላኽ ኣብ ልዕሌና ስም እግዚአብሔር ይባረኽ ክብርን ኣምላኽ ይኹን ስለዚ ሓጢአትና እምበኣር ሙሉእ ብሙሉእ ስለ ዝተወገደ እቲ ናብ ህላውነቱ ከይነኣቱ ዝዓግተና ዝነበረ ንዘመናት ከልኪልና ዝነበረ መጋረጃ ሓጢአት ቀንጢጡ ንዓይን ንዓኻትኩምን ናብ ጽድቂ የእቲና ስለዚ ገዛ ርእስና ከመይ ንሪኣ ቤት መቕደስ ህያው ኣምላኽ ኢኻ ቤት መቕደስ ህያው ኣምላኽ ኢኺ ሃሌሉያ ኩሉ ግዜ መዝሙርና ስብከትና ፕሊዝ ሓደ እዋን ብጣዕሚ ዘተሓታተካ እንታይና ንዝምር ዘለና እንታይና ንሰብኽ ዘለና ሓወይ ኣበይ ከም ዘለና እንተ ደኣ ፈሊጥና መዝሙርና ንጹር ስብከትና ንጹር ምክንያቱ ኣብ ብርሃኒና ዘለና ኣብ ጭልምልም ኣይኮናን ዘለና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እግዚአብሔር እኳ ነቲ ወዱ ክመጽእ ከሎ ኣብ አብርሃም ብዙሕ ወለዶ ኣብ ያዕቆብ 12 ዳሕር ግን ፈሊዋ እታ መስመር ዳዊት ክርስቶስ ክሳዕ ዝመጽእ ኣብ ሓድሽ ኪዳን ግን እቲ መንገዲ ንጹር እዩ ስለዚ ኣብ መቕደስ ኣቲና ኢና እግዚአብሔር ተመስገነ ይኹን ጠንቆልቲ ክሪኢኻ ከለው እዚ ኣይንኽእሎን ኢና ብሩኽ እዩ ኣብ መቕደስ ኣቲ እንዲ ተሸፊኑ እንዲ ዘሎ በቲ ህላውነቱ እዩ ዝብለካ ባልዓም እንታይ ኢሉ ክረግም ምስ ተጸውዐ ማሕደሪታት ያዕቆብ ምስ ረአየ ማሕደሪ እኮ ነይሩ ማሕደሪታት ያዕቆብ ምስ ረአየሲ ኣምላኽ ኣጽሊልዎ ምስ ረአዮ ኣምላኽ ንዘይረገሞ ከመይ ገይረ ክረግም ኣምላኽ ንዘይጸየፎ ከመይ ገይረ ክጽየፎ ዝመረቆ ምሩቕ ዝረገሞ ድማ ርጉም እዩ ኢልዎ ይኖ ባልዓም ሳበይ ዝነበረ ኮይኑ ይስማዓካ ኣብቲ ናይ አብርሃም ኪዳን ኣኡ ዝሰምዕ ዝነበረ ኮይኑ ይስማዓካ ኣብቲ መንፈሳዊ ዓለም እንተሕርዳ ኣቲኻ ግን ብቅድሚት ብድሕሪት ዘሎ ትፈልጦ ሁሉ ኣብ ግዝኡ ዘሎ ትፈልጦ ናይ ዝመጽእ ከዓ ትፈልጦ ክርስቶስ ክሳዕ ከም ዝውለድ ተዛሪቡ ባልዓም ማለት እዩ ስለዚ ጸላኢ ክሪኤካ ከሎ ንዓኻ በህላውነት ኣምላኽ ተኸቢብካ እዚ ኣይትቕረቦ ኣሎ መንፈስ ቅዱስ ኣለዎ ሓላዊ ኣለዎ ኢሉ እዩ ኩሉ ግዜ ካባኻ ዝርሕቕን ዝሃድምን ማለት እዩ እግዚአብሔር ተመስገነ ይኹን ስለዚ ክልተ ወይ ድማ ካብኡን ላዕሊ ኣብ ዝተኣከብኩም ኣነ ኣብ ማእከሎም ክብለና ከሎ ጎይታ ምጽእ ምስ በልና እንዳጎይ ትመጽእ ኮይ ይመስለና ሒዝና ኢና ንመጽእ እቲ ምሳይ ዝቐነየ ኢየሱስ ሒዘ ትመጽእ እቲ ምሳይ ዝቐነየ ኢየሱስ ንዑየ ዝህበኩም እቲ ምሳኹም ዝቐነየ ኢየሱስ ንዑይኹም ትህቡን ይሕዋተይ ካብ ሓደ እንጌራ ተማቒልና ኢና ክብለና ከሎ እቲ እንጌራ ትመን እዩ ክርስቶስ እዩ ኢየሱስ ጎይታ እዩ እቲ ምሳኻ ዝቐነየ እንጌራ እሱ ኢኻ ትበኒ ደቂ እስራኤል ኣብ ዓመት 3 ግዜ ኣብታ ኢየሩሳሌም ኣብታ እግዚአብሔር ማሕደሩ ክትከውን ዝሓርያ ከተማ ክራኸቡ ከለው ነገድ ኣሴር እንጀራ ካብ ስርናይ ተሰርሐ ሒዙ መጽእ ይሁዳ ወይኒ ሒዙ መጽእ ንፍታሌም ዓሳ ሒዙ መጽእ ሽዑ ኣብ ኢየሩሳሌም ምስ ተመጹ ዓሳ ክቦ ከሎ ዋው እዚ ነገድ ንፍታሌም ዋው እዚ ነገድ ጋድ ዋው ወይኒ እዚ ዳ ይሁዳ እንዲ ምንም እኳ ይፋለጡን እዮም ዝገርመኩም ነገር በቲ ኣብ ኢዶም ዝጸንሕ ትሕዝቶ ግን ብኡ ይፋለጡ ኣብ ህይወትካ ዘሎ ክርስቶስ እንጌራ ህይወት ንዑ ሒዝካ ኢኻ ትመጽእ እሱ ኩሉ ግዜ ምሳኻ ኣሎ እሱ ኩሉ ግዜ ኣብ ልብና ሓዲሩ ኣሎ በዚ ባህ ይበለና ሕዋተይ በዚ ባህ ይበለና እግዚአብሔር ተመስገነ ይኹን ሃሌሉያ ኣብ ዮሐንስ 7:45 ክሳዕ 53 ዮሐንስ እንታይ ይብል ብሽም ኢየሱስ እቶም ገላው ከዓ ናብ ሊቃውንቲ ካህናትን ፈሪሳውያንን መጹ ንሳቶም ድማ ከመይ ከዚየም ጻኩሞ በልዎም እቶም ገላው ከምዚ ሰብኣይ እዚ ገይሩ ኮቶ ሰብኣይ ተዛረበን ኢሎም መለሱ ፈሪሳውያን ከዓ ንስኻትኩም ወንዶ ስሒትኩም ኢኹም ካብ መኳንንቲ ወይ ካብ ፈሪሳውያን ከብኡ ዝኣመነዶ ኣሎ እዚ ሕጊ ዘይፈልጥ ህዝቢ ግና ርጉም እዩ ኢሎም መለሱሎም ሓደ ካባታቶም እቲ ቅድም ብለይቲ ናብ ኢየሱስ ዝመጸ ኒቆዲሞስ ንሕና ንሰብዶ ቅድም ከይተሰምዐን እቲ ዝገበሮ ከይተፈልጠን ይፈርዶ እዩ በሎም ሕግናስ ይፈርድ እዩ ኢልዎም
ስለዚህ ንሳቶም ንስኻው እንዶ ካብ ገሊላ ኢኻ መርምር እሞ ካብ ገሊላ ነቢ ከም ዘይትንስእ ክትርኢ ኢኻ ኢሎም መለስሉ ኩሎም ከዓ ነናብ ቤቶም ተመልሱ እዚ ሕጊ ዘይፈልጥ ህዝቢ ግና ርጉም እዩ ኣይገርመኩምን እዚኦም ፈሪሳውያን እዮም ካህናት እዮም ሊቃውንቲ ካህናት እዮም ናይ ቤት መቅደስ መራሕቲ እዮም ነቲ መርጎሞም ክወስድ ዝመፀ ገንሸል ኣይፈለጥዎን ኣሕዋተይ እንታይ ብጣዕሚ ዝገርምን ንህዝቦም ክረግሙ ከለዉ ንሪኦም ኣመንቲ ብሩኻት እዮም ኢየሱስ ጎይታ እዩ ህዝቢ ኤርትራ ብሩኽ እዩ ዝረግሞ ርጉም ዝምርቆ ድማ ምሩቕ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ኣሕዋተይ ኣይተሓዝለ ኣነ ኤርትራዊ ድማኒ ኤርትራውያን ተፀውዐ ኣሜን ምክንያቱ ሃዋርያት ምስ ተፀውዑ ቅድም ኣብ ኢየሩሳሌም دحر يهودا دحر سماريا دحر كسع وسن مدري كوميو درجة بدرجة بعال باولوس بعال بيتروس نهزبهم يم تتصوعهم نباولوس أي قبلوا هانيم جن كمسكر لهم سلازلوك وانجيل قدمنا يهوداويو إلو انت هقبر كلهم ريو كمسكر جن سخاتكم انت دفعهمون انت أبوهمون جن نابهزاب نخيد على نايلهم أبقبر حوالات كزاربو خلون ريو حواتي آمنت قدسان بروحاتيهم ቤተ ክርስቲያን ኤርትራ ብርኽትያ ቅዱሳን ኣመንቲ ኤርትራውያን ብሩኻት እዮም ህዝብና ብሩኽ እዩ ንዑ እንዲና ኸነገልግሎ ኣሜን መቕደሱ እንተደኣ ኾንካ ናብ መቕደሱ እንተደኣ ኣቲኻ በረኸት ሒዝካ ኢኻ ትወፅእ ኣሮን ኣብ ቤተ መቕደስ ኣትዩ ክወፅእ ከሎ ንህዝቢ እስራኤል ዕልል እያ ትብል እስራኤል ንሕና ኸደኣ ካህናት እንዲና ቤት መቕደሱ እንዲና ኣሕዋተይ ነቲ ተፍቅሮ ህዝቢ ፈፂምካ ماتيو زي تفكره حزبي فتصيم كاخته قلقلو يتقنا زي انا زي فكرك انت دا خوينا منم ولا بز مدرخ شح غزي يديب كقلقلك ايكني ارجن حنت معالتي قدي فكا خيلي تفكره حزب غنا كل غزي خاته قلقلو افتنا قعد ما تقوملو حزبنا بروخيو امنت بروخاتيوم انا نسخاتكم من بروخاتينا بالعام انتايلو زمرقوم رق زرقوم دما رغوميو كريئك خلو تصلاي سيطان كريئنا خلو أملاك كم زتصللنا أملاك هم مأكلنا كم زل قطر سب أي قدسوني زيابير بروحات أملاك زيابير قطر سب أي قدسوني كنداي سب اللوي كونن كنداي تسمامي عمي كنداي تقابابيلومي سلزي مقدسوس جبرنا زيابير بروحاتنا حزبنا بروحي بيت كريستيان حزبنا برختيا نعنز حزبنا دمان تاين قبروينا نفكرو إينا زيابير سمسكنا يغون هاليلويا أمود داتا بيسوس تبعت رقيبنا هنا أتيني حدش كيدان سي تي أتينا يزلنا كيدان أنا نسخاتكم من بدم يسوس انتاي كوينا هنا تبعت رقيبنا إينا تحسب عبراوين عسرتك أو عسرت عته كساب إسرائيل سلازي أحواتي بتمقار الجامعة بسقا أزقدس لنا حدشين هياون مقدي بدم يسوس نام مقدس نمتاو تبعت كابز هلونا زيا بدم يسوس نام مقدس آتينا ينالنا لنا حدشين هياون من قد خفيتلنا ينالنا حجدما أب حدش كدان بدمو تبعت رخيبنا إنا نبلا لنا زيابير سمسكنا يخون أقد ما بلاك قلت أصنعه أبولي كدان تي كاهن مالتي وحسناتو دمي بالزيدم أي آتوني عبراين معرف جعتن تدعم بيكمو بزعبا دم كريستوس يزارب كندي علامه مالتي سلازي اتكاهن نام مقدس انت داك اتو خوينو بزي دم اي اتون زيابير سمسكنا يكون وحسنت ناي تكاهن اب دم ناي تزسو انسساي نا وشت اتي كملس انت دا خوينو اتي دم نايتي انسسا كهلو الله اب ايدو كهلو الله زيابير سمسكنا يكون اب حدش كيدان عبرة إفسون معرف حدا فوق شوعته حدش كيدان إفسون حدا شوعته بقو بدمو مدحان مالت كمتي هاب تسقعو حدقت حاتيات قالنا بقو بدمو مدحان مالت كمتي هاب تسقعو حدقت حاتيات قالنا ريوهم دم يسوس أم مسكال مسفسسة بملو إنا حدقت حاتيات رحمنا بود ما نملأت أدينا እግዚአብሔር ድማ ተቀብለኩም ኢሉ ቅቡላት ጌርና ريهم حدقت حاتيات بزح نسحا يكونن
حدقت حاتيات بزح صلوت أيكونن حدقت حاتيات بزح صوم أيكونن كمتي ሃይማኖተኛታት ዝገብርዎ ከምኡ ኣይንገብርኒና ንሕና ክንጽሊ ከለና ፍቅርና ኢና ንገልጽ ንኣምላኽና ወርሺፕ ንገብሮ ኣሕዋተይ ምክንያቱ ብኩሉ ምህልላ ክግበር ስምዕት ኣለኹ ምህልላ እንታይ ማለት እዩ ንኣምጽላይ ማለት እዩ ንኣምላኽ ወርሺፕ ምግባር ማለት እዩ እቲ ሕመረት ሓሳቡ ክንጽሊ ከለና ንሕድገት ሓጢኣት ኣይኮንናን ሕድገት ሓጢኣት ንሕና ብደም ኢየሱስ ኢና ረኺብና ኣሕዋተይ ደም ኢየሱስ ሕድገት ሓጢኣት ዝህበና بزحي سلستنسحنا بقى نبعت بنبعت جربع بعبع سلزبلك حدقت حاتيات تركب كي مسلكا حدقت حاتياتنا حواتي مسرتو دم كريستوسيو ناتي ناتكمن وحسنات دم كريستوسيو قد ما ابو كقربنا تبعت ذهبنا دم كريستوسيو صلى بكريستوس مؤمننا تبعتن بأمنتو مئتاون بو علنا يبل بكريستوس بمؤمننا ناب أبون مئتاو أبقد ما أبون مقراب لومي أنا نسخاتكم من تبعات علنا كاب أفدقه السخاس أوتنا حزب الأملاخ يكون مهنياتو شوف لو شامبوك وانت هيقبرني هيسبرني زبل صحف قال له شامبوكو حواتي شامبوكو تزنفح شامبوكو انت دا تسبيرة تا شامبوكو ولا حانت قبراي كلمة مدر بايات رحي أملاخ جن شوف لو شامبوكو هيسبرن يو سمع أملاخ نزل على ميبارخ هاليلويا سلازي ناتي ناتكمن حدقت حاتيات كمتي هابت تصقو بدوموسي كمتي هابت تصقو هابت تصقاني أملاك معرف نديو أزيو بزيحي مش حقي تصقوس نزل علم ينبر ولدو نزل علم ينبر إلنا له مو أنا نسخاتكم من دا معرف ندي حاتياتنا كم استحاد قلنا محرت كم زرخبنا كم منتاي كمتي هابتي تصقاو اسكا خمت هابت تصقو حدقت حاتيات رخيبه هاليلويا كمتي هابت تصقو انتاي حدقت حاتيات رخيبه دم يسوس اب هيوتنا تبجيناي دم يسوس انصيهناي ينصحناون الله هاليلويا تمال انصيهنا حجون ينصحنايو صباحون كنصحنايو نغل غزي وحسنتنا دم يسوس دم يسوس انتاي غيرناي اصدقنايو هاليلويا بدم يسوس تايكوينا تقدسنا إنا بدم يسوس هيوت هيبناي يهبناون الله سم أملاك يبارك دم يسوس يمال دلناي دم يسوس تبعتناي هاليلويا كبرنا أملاك يكون سلازي بدم يسوس نام مقدس نمتاو تبعت اللنا إزي يحدش كده نحواتي ناي حدش كده مستير انت دا تردينا إزي مستيرو عمت آمن حاتياتو من انت يقبرني اي كذكرني إلو كيدان زعاتولنا كويتا من تبزحات نحدقات حاتيات زفصصو دومو أنا نسخاتكم من أبز كيدان ازي إنا زلنا سلازي أبينا كيدان كم زلنا انتاي نقبر نردا اسكا خلاتنا كاب زلنا يتسينا نكزي أبيهر كنا مسكنا إنا زي أبير بارخ أبز كيدان سلازة تخانا تمسكن بلوا تخافلتنا يزبارخت سلازة قبر كانا وغزي أبيهر سلازة دقف كانا تمسكن